هلو ما قشتي أكم زتن يقبضني فيالا هنقاتو تين هنقاتو شا قشتي انت لعايا بقاقوت سقوفا قودي بقاقوت سيميتي ورسي أوليتو قد جراني مالك أبو يوغوتي وانا ما ندى قوتي وبليكي yoo isii waan namaanat daagoo ta'ee dhugaa waan namaanat daati miti ta wardaa gabbaatee jirti ta haadha faatee gabbaatee jirti ta hatta ta asuu ta feemasa gadi hin bahin jirti ti jalla yeroo muraasa booda eeggadha ana immoo anti jaanaa waraabee isineera tanummaan nama feemasa deemu kana irra guddaa gadi hin bahin jirti viidiyoon obboleeyyan kiyya viidiyoo تجارب ساوندان نبرة جرا والله لازم فيديو جالب ساوندان عير غنغا بدغا يدو فيديو خنا راسون فرجيت موسيت مملي مال كبايو غوت نمانت غوت فديدا يرو درغغم ما خسرتي فدين اتخاتي غوت جرتي بقى وجال لو انه واني نما غوسا انا جال بيننا دون قرو لمالي جار جالتي جال لا اسي غوسسه يرون سن تايمي جاللاتي that is not problem غقبا والله جولن سودي جرتان فمسوني خاين غلطوما الفادا تكا دبيتنا رغط جرا ولا رد بغا غوتي بغا غوتي انا كخجه بغا غوتي دا ان درونا منا ملينا ما فدون درو لنا ما فدون ملينا ما فد مخالفين سلو فيديو لا اسرت في سلو سدي ناغرتني دي هاي غرلا هنا منا ملبنا ما تنافو ور موبايل خيسان كيسا وان بدو قبدن اكجرو دفا غزيدان خيسا حقا نمر ورا بديتي نمان سودا كسرتن اكباتي توسر كان ما بعدي والله بالله اما اللي يعني وني ستوري جوجل حسيت انه انا في وانت كان قو موبايل لحين كجيبو وانتك يو قبات اللي خان باسو ني قبان نجرا هدولات جرا غير هم باسو ما في باس تنين وجول سلامي دي تنو منا ما تنقبا مليتي تيجنقبو تيجلي ميرو مراسة بودا أنا توسني بس أكن أنو شاورة سنتين كلها تني دابتش جرا ما كلها ركو جرتني مي تاني مخايفين دي بقولا ديوسة توسي قال هاجي بخاسنين بر ميرا خيسة سنقل تجرا نامو خماش أكن لال تاني لكن أما تلواتي نسني قد إجت إسيدا قباتي هنقاتو تيجا بقى خمان السينما ندباتي وانا ما نتا قبضه ولا ما قبضه في تكو ما قبضه كنتو مثلا دليدني من ما جالت توجي ركونك والله ركونك بقدليت انا كبتا بقدليدين سنجا تيسي قفا قبي تنام هم دواتي قبها ولا مالك بتسيدا وقبات نام والجاله تو وجي دليدي تكور داتو نو منجر تو فيديو فرا ورا عبدي نام خدشن يرغتو مالك يا چوداچ نام خدشن فيديو سي يرغتو والله فيديو وردا كان بلا مصدين نبر جرا حتى فايجرو قالتي فايجرو قدوم دا فيديو نسيدا غبي ما تسيدا جول ليدا برتو فايجرو بن تلهنگ سيدا قبدي مچان سيدا برهنگا تو غدوادا مال كبيو غبات تسيدا ان كبدينا ايه هارته سن سلادا